Oh,
باقوها كسيدا
زمانے میں لاکھوں کروڑوں ہیں کاری شاہ جی مگر ابن حیدر سا کاری نہیں ہے شپڑتے ہیں قرآن نیزے پہ چڑھ کر سنا ان کے گھر کی تلاوت تو دیکھو بڑا ہی سخی ہے علی کا گھرانا سنا ان کے گھر کی یہ عادت تو دیکھو پلاتے ہیں یہ اپنے قاتل کو شربت سنا ان کے گھر کی یہ عادت تو دیکھو مگر ابن حیدر سا کاری نہیں ہے یہ پڑھتے ہیں قرآن نیزے پہ چڑھ کر سنا ان کے گھر کی تلاوت تو دیکھو کردائے کون چکتے جیڑی جنت دی گل تسی کردے ہو نا وہ جنت پتا کیدی ہے فارس سادات جنتا دی فارس سادات جنتا دی اے ہے امام سید جناب امام علی مقام نو چونجی وچ پایا شاہ جی تے حضور پیار کردے پے نے یکا یک حضور دی جدوں نگاہ دروازے تے کہ جناب جبریل کھڑے نے تے جناب جبریل روندے روندے کہہ رہے نے کہ مولا ایک سوال کرنا میری سرکار نے حکم دتا دس جبریل کیڑا سوال ہے تے جناب جبریل کہن لگے مولا کیدی مجال کر سکے کیدی مجال کر سکے کیدی مجال کر سکے
خدا دی قسم قرآن دی قسم خدا دی قسم قرآن دی قسم لیکن بابا جی آج ایک گل کرن لگا پورے عقیدے نال کیڑی کہنا کہ اونو قبر وچ منکر نکیر نے آمی کہنا کہ اونو قبر وچ منکر نکیر نے حامی جنا دے بن گئے مولا شبیر نے جنتی جنتی جنا بن گیا